توهان شادي وغيره ڪئي آ؟ نه. نه ڪئي آ؟ نه. جلدي ڪيو سيزن نڪري ويندي پوء پوء ههڙا ههڙا به هٿ نه ايندؤ. هن جي حسن کي ڏسي ڪري اٿين يا راڳ کي ٻڌي ڪري؟ اهو تنهنجو ٻوٿ ڏسي تڏهن اٿيو آهيان. ها. اڇا توهان جو فيس ته هن پهرين به ڏٺو تڏهن ڪونه اٿيو. جي. توهان جو فيس ته هن پهرين به ڏٺو. ها پهرين به منهنجو ٻوٿ ڏٺو پهريان ته نه پيو اٿي ايترا شو ٿيا آهن. نه تون ميڪ اپ گهڻو هڻي آيو آهين. ها ميڪ اپ گهڻو هڻي آيو آهيان. مان سڀ سمجهايان ٿو. سڀ سمجهايان ٿو ڪارا. بلي. بلي. زبردست آهي ذات تمام زبردست هي اسان جو بهترين فقير ماڻهو آهي هن جي لاء ڀرپور تاڙيون. ڏسو راڳ موسيقي اهڙي آهي اگر سنڌيء ۾ يا پنجابي ۾ اسان جا وڏا وڏا فنڪار ٻاهرين ملڪ ۾ جڏهن ڳائيندا آهن ته انگريز سمجهندا ناهن راڳ پر ڌن ۽ موسيقي اهڙي هوندي آهي جو هن کي مجبور ڪندي آهي جهومڻ تي ته اڄ هي فقير ماڻهو به جهومي پيو. توهان شادي وغيره ڪئي آهي؟ نه. نه ڪئي آهي؟ نه. جلدي ڪيو سيزن نڪري ويندي پوء پوء ههڙا ههڙا به هٿ نه ايندؤ. مذاق. ائين نه ڪيو. آهي شيخ ايڊور وارن جي آيت علي معاف ڪجو آيت علي آيت علي جيڪو آهي سو ايڊور وارن جي مهمان هئي ۽ گفٽ آهي ايڊور جو. هي ايڊور جو گفٽ ڏيو. هي ايڊور ايڊور تو هي حسين ماسٽر آف هيئر ڪلر هي ضرور هڻجو ۽ پوء جيڪو آ وائٽل وائٽل چانهه وائٽل پيو زندگي جيو. هن ۾ کوڙ سارا گفٽ آهن توهان جي لاء توهان جي لاء هن ۾ هر شيء ملي ويندي ٺيڪ آ. مهراڻ اسپائسي مصالحو. خبر پئي آهي ته توهان ڪڙهائي ۽ برياني ڏاڍي سٺي ٺاهيندا آهيو ته هي ضرور مهراڻ مصالحو استعمال ڪجو ۽ توهان کي مزو اچي ويندو. سلامت هجو ڀرپور تاڙيون آيت علي جي لاء.